मोहतरम सामईन, अब हम हजरत मौलाना कारी अफ़ग़ान साहब खैराबादी से मुअद्दबाना इल्तिमास करते हैं इस शेर के साथ कि महफिल में हुस्न व रंग बढ़ाने के वास्ते, महफिल में हुस्न व रंग बढ़ाने के वास्ते आ जाओ तिलावत कुरान सुनाने के वास्ते। मैं खाने कुरान से इश्क कुरान का, मैं खाने कुरान से इश्क कुरान का भर भर के सबको जाम पिलाने के वास्ते। हज़रत कारी साहब तशरीफ़ लाकर कलाम पाक की तिलावत से सामईन को महसूस फरमाए। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वज़्कुर फिल किताबि मर्यम इज़ इंतबज़त मिन अहलिहा मकानन शर्क़िय्या فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر
قال أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فقولي نذرت للرحمن صوما فلن أكلم
إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا ذلك عيسى ابن مريم ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون ما كان لله أن يتخذ من ولد سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون صدق الله العظيم ما شاء الله ये कौन था किसने बिखेरी थी मस्तियाँ ये कौन था किसने बिखेरी थी मस्तियाँ हर सहरा दर्रे बाग का सागर बदोश है। कारी साहब ने अपने मखसूस लहजे और अंदाज में तिलावत फरमाकर
محفل کی رونق کو دوبارہ کر دیا۔ اللہ تعالی حضرت قاری صاحب کی آواز میں مزید جھیلا بخشے اور حضرت قاری صاحب کو علم تجوید و قرات کا